د معرفت ټلویزیون ډیرو درنو او قدرمنو لیدونکو اوریدونکو سلامونه، سهار مو نیکمرغه. خوښ او خوشحاله یم چې ستاسو ډیرو درنو او قدرمنو عزیزانو په چوپړ کې یم او درته د سهار معرف د خپرونو په سلسله کې یوه بله خپرونه وړاندې کوم. له پاک پروردګار څخه مننه کوم چې بیا هم دا فرصت راکړو ترڅو ستاسو درنو او قدرمنو هیوادوالو د ښوونې او روزنې د خوښونکو او د ښوونیز او روزنیز ډګر کارکوونکو ته بله خبرونه وړاندې کړم. دوستان عزیز، در این برنامه جناب مولوی صاحب عتیق الله منصور، مؤسس و بنیانگذار همین مهد تعلیم و تربیه که شما گزارش زیبای آن را تماشا کردین، مهمان برنامه ما هست. میریم طرف جناب منصور صاحب و همراه با منصور صاحب راجع به دستاوردهای امسال، همچنان راجع به برنامه‌های جدیدی که امسال داشتن، همچنان برنامه‌هایی که قرار است در سال آینده برای بهبودی این مهد تعلیم و تربیه برگزار بکند، از جناب منصور صاحب خواهیم پرسید. منصور صاحب سلام، صبحتان بخیر و بسیار زیاد خوش آمدید. سلامت باشین. صبح شما و همه بیننده ها صبح خیر و صبح سعادت باشه. بسیار سپاس. ممنون جناب منصور صاحب از این که در برنامه تشریف آوردی. دقیقاً چند روز قبل یک محفل باشکوه که در نتیجه بستن دستار فضیلت بر سر دانش آموزان این مهد تعلیم و تربیه که شما مسئولیت اداره این مهد را به عهده دارین، میشه راجع به این برنامه بر ما صحبت بکنید و امسال که سال 1402 یک سال تعلیمی بود، چقدر پر دستاورد برای مدرسه، مکتب و جامعه سید المرسلین بود؟ بسم الله الرحمن الرحیم. این سال 1402 به ما یک سال خیلی پرثمر و عالی بود. یکی خو به خاطر از این که ما برنامه‌های جدید داشتیم و ابتکارات جدید مدرسه داشت. بسیار عالی. و در عین وقت امارت اسلامی و علمای ترکیه زیر پوشش مؤسسه ادف ما را حمایت کردند. بسیار عالی. و در عین حال ملت هم همراه و هم نوا بود با ما. بسیار عالی. در اصل همه ایشان نصرت های الهی. ما سال که گذشت این سال خیلی بر ما عالی و ارزشمند و پر دستاورد بود. بسیار عالی. منصور بزرگوار، در جریان صحبت های اشاره به نوآوری ها و برنامه هایی که شما در این مهد تعلیم و تربیه به راه انداختید، ما میخوایم بشنوم از برنامه های جدید و از نوآوری ها و خلاقیت هایی که در این مهد تعلیم و تربیه صورت گرفت. از جمله نوآوری ها ما و شما همیشه شنیدیم که قرآن کریم حفظ میشه و دارالحفاظ ها موجود هست، حلقات حفظ موجود هست، اما کم شنیده باشین که ما حلقات برای حفظ حدیث داشته باشیم. امسال ما این حلقه حفظ حدیث را هم در بخش خواهرها هم در بخش برادرها راه انداختیم و 4 نفر از برادرها و چندین نفر از خواهرها از 1000 تا 1500 احادیث رسول مقبول صلی الله علیه و سلم را با متن و سند حفظ کرده بودند. ماشاءالله، جزاک الله خیر. ابتکار دوم در مدرسه ای بود که ما به فکر ای که علمای ما چطور مثل اسلاف خود، مثل گذشتگان علمای گذشته امت بدرخشند و در زندگی و در جهان بدرخشند، مثل امام ابو حنیفه، مثل امام مالک، امام احمد بن حنبل، مثل امام شافعی، امام ابو یوسف، امام محمد. این اسلاف و این علمای دور طلایی تاریخ امت، علمای امروز ما چطور به او مجد دست بیابند و نقش بازی کنند در زندگی، هم به امت اسلامی و هم به جامعه بشری. ما در این راستا فکرهایی داشتیم و اندیشه هایی داشتیم و طرحهایی داشتیم. از جمله طرحها فکر ما ای است که چون در مدارس ما شروح و کتب خیلی مکثف که از فروعات و از مسائل معمولی علمی صحبت می کنند و قدر حاصل علمی قوی نداره،
بله. که یعنی علمای دین و مدارس دینی را یک نوع به طرف کمرنگ شدن و کم تأثیر شدن در جامعه اسلامی و جامعه بشری ساختند. ما از این بحث‌های فرعی و معمولی و از این حشو و زوائد به طرف جوهر علم بریم. ما این کار را یک دور تجربه‌ای را شروع کردیم. ما از این شروحات و از این حشو و زوائد علمی ما رفتیم به طرف متون اساسی علمی. یک کلاس را دایر کردیم که در او کلاس صرف متون علمی حفظ میشه. بسیار عالی، بسیار عالی. و او متون علمی اونمو جوهر اساسی علم است که با وجود کمبود مواد در دور اول اسلام، در دور تابعین و تبع تابعین که این ائمه بودند، بله. با وجود از اینکه مواد علمی و قدر نبود، لیکن مواد خالص به دسترسشان قرار گرفته بود که اینا را به اوج کمال علمی رسانده بود. بسیار. و او جوهر علمی را ما به جز در متون در دیگه جای پیدا کرده نمیتونیم. و ما بر 3.5 سال برنامه گرفتیم در یک صنف از صنوف خواهرا که 2 سالش گذشته، 1.5 سالش مانده. در این 2 سال ما منزل را طی کردیم در علوم دینی که او منزل را در 8 سال 5 سال طی میکنند در عموم مدارس. یعنی منزل را کوتاه کردیم. و این را ان شاء الله سال آینده در بخش برادرها هم ان شاء الله اجرا و عملی میکنیم. بسیار نتیجه خوب داره. از این طریق ما میتونیم که از علوم شرعی ما نسل خود را و علمای دینی خود را انتقال بدیم به علوم طبیعی و علوم بشری. بسیار عالی. منزل علم کوتاه میشه. واقعا. وقتی که منزل علم کوتاه شد، فرصت پیدا میشه که ما از علوم شرعی به علوم طبیعی، و ما اگر به علوم شرعی و علوم طبیعی هر دو دست یافتیم، اینا معین و معاون یکی دیگه هستن. اینها هم علمای ما را به پختگی میرسانند. بله. و هم ما را فرصت و چانس ازیره میتن که ما نه تنها به امت اسلامی بلکه به جامعه بشری عرضه خدمات و تولید علم داشته باشیم. بسیار عالی. منصور صاحب بزرگوار، واقعا که ابتکاراتی که در این مهد تعلیم و تربیت صورت گرفته است بسیار عالی هست. با گذشت 1 سال تعلیمی گاه می نشینید از برنامه‌های سال قبلی شما یک ارزیابی دارین یا خیر؟ و این ارزیابی در اسلام چقدر مهم گفته شده که ما یک محاسبه پیش خود داشته باشیم و چقدر کمک کننده هست تا بخیر ما در سال 1403 نیز شاید همچون برنامه‌هایی باشیم که متکی بر نتایج سال قبلی باشه؟ ما در دین یک اصل داریم که انسان از عمرش پرسیده میشه و از جوانیش پرسیده میشه، از علم که سرمایه معنوی است و از مال که سرمایه مادی است از این پرسیده میشه. بله. وقتی که این پرسیده میشه از عمر دیگه، امسال که تو کار کرده باشی خب کار امسال است، کار سال بعدی رو باید جدا حسابی بدی. بله. به اساس از این کار سال بعدیت باید از سال قبلی بهترتر باشه. این خود به خود محاسبه را میرسانه. دیگه رسول صلی الله علیه و سلم در یک حدیث میفرماید که مغبون من استوت یوما، خسارمند است او کسی که 2 روزش یکسان باشه. روز بعدیت باید عالی‌تر باشه، پرثمرتر باشه، نتیجه خیزتر باشه نسبت به روز قبلی. این دو صورت شده میتونه که روز قبلی را تو محاسبه کرده باشی. و حضرت عمر رضی الله عنه یک سخن زیبا داره و خیلی ارزشمند است و اونا میفرمایند که میگه حاسبوا انفسکم قبل ان تحاسبوا. خدا رو محاسبه کنین پیش از اینکه محاسبه شوین در روز قیامت. بله. محاسبه این ارزیابی است. پس ما در آخر سال حتی استادا را هم ارزیابی میکنیم، شاگردا را هم ارزیابی میکنیم و در نتیجه ارزیابی ما نقطه های قوت پیدا میکنیم، نقطه های ضعف پیدا میکنیم، نقطه های قوت را تقویت میکنیم و نقطه های ضعف را من حیث دشمن شناخته او را نابود میکنیم و از بین میبریم و سر از این پلان میگیریم. بسیار عالی. منصور صاحب بزرگوار، بسیار زیاد متشکر هستیم که در برنامه با ما بودین و واقعا عزت بخشیدین ما را و ما خیلی افتخار داریم که همچون اساتید بزرگواری را در برنامه داشته باشیم. منصور بزرگوار، هموطنان عزیز هم انتظار یک پیام بسیار عالی را میکشند. پیام ما برای کل ملت و امت اسلامی فقط پیام حق و پیام الله هست.
پیامی که در قرآن در اولین خوشه های نوری که از طرف خدا نازل شده بر رسول گرامی صلی الله علیه و سلم، اولین پیام خدا این پیام ما به کل ملت است: اقرأ، بسیار عالی، بخوان، بسیار عالی. ولولی. و باز در رأس خواندن قرآن، ما به علمای دین و امارت اسلامی و همه مسئولین ما چند پیشنهادات دارم. او پیشنهادات از این قرار است که دین ما اصل الاصولش قرآن است. بله. و قرآن در مدارس و در مجامع علمی ما کمرنگ است. مثلا قرآن کریم 6 حقوق داره. بله. حق خواندن، حق فهمیدن، حق عمل کردن، حق تدبر کردن، حق محور قانونگذاری و تشریع، محور تقنین قرار دادن. بله بله. و ایره به سطح جهان به حاکمیت رساندن. ما از مجموع حقوق قرآن صرف خواندنش را گرفتیم. 5 حقوق دیگیش ما نسبت به او به اعتنا هستیم. به همه مراکز و همه مدارس دینی و مراکز تعلیمی تربیتی مسلمان ها پیشنهاد ما ای است که به این 5 حقوق دیگی قرآن کریم اعتنا صورت بگیره. اما تو که برای حفظ و خواندن قرآن کریم حلقات تجوید و قرائات و حفظ دایر میشه، برای فهمیدنش حلقات دایر شود به امی اندازه که برای حفظش است. و این حلقات فهم قرآن کریم که دایر شد، حلقات برای عمل کردن به احکامات از این کتاب. بله بله. و ما این را بازنگری بکنیم که ما به این کتاب به چقدر احکامش عامل هستیم، و چقدر احکام ازیر ما زیر پشت سر انداختیم. بله. دیگه مثلا از جمله احکاماتی که ما او را اعتنا نداریم، مثلا به این آیت قرآن ما بسیار پابند هستیم: اقیموا الصلاة و آتوا الزکاة. نماز، یک نماز ما قضا شود، حواس ما پرت میشه که نماز ما قضا شد. اگر یک مسلمان زکات نده، خلاص دیگه میگه یک فرض از پیشم ترک شده. لیکن یک آیه قرآن کریم است که به عین محتوا، به عین الفاظ: و اعدوا لهم ما استطعتم من قوه، یا اقرأ، وام امر است یام امر است. بله بله. دیگه اینال امو اهمیتی که اقیم الصلات پیش ما داره، اقرأ پیش ما نداره. اگر ما بی سواد بمانیم ناقرار نمی باشیم. اولاد ما بی سواد بمانه ناقرار نمی باشیم. ملت ما بی سواد است، ما ناقرار نیستیم. اگر نماز ما بیتاب شود ما ناقرار میشیم. اما اگر بی سواد ماندیم، یا مثلا ملت ما ملت ضعیف و ناتوان است، و این ملت ضعیف و ناتوان ما نسبت به این ناقرار نیستیم که یک فرض از پیش ما ترک شده، در حالی که و اعدوا لهم ما استطعتم. امثال از این پیام دیگه ما ای است که بر تدبر قرآن و ای که مرجع تقنین بگردانه، بر هر کدامش حلقات و مراکز علمی و مدارس و دارالعلوم ها و جوامع علوم دینی به این موضوعات توجه بکنن. نکته دومی که من پیشنهاد دارم برای جناب رئیس، اگر کوتاه‌تر باشه، چرا همکاران تکنیکی مشوره میکنند که فرصت برنامه کمتر هست. درست. دیگه موضوع کلیدی و مهم عقیده است و در مدارس دینی ما موضوع عقیده کم رنگ است. یک نصاب یک تسلسل منطقی و درست داشته باشه نداریم ما، که ما از اعدادیه یا مثلا از قاعده و ناظره ما برویم به طرف بالا، از ابتدایی تا به دوره عالی ما بر عقیده درس داشته باشیم. بله. به این باید توجه بگیره، صورت بگیره، هم امارت اسلامی هم مراکز علمی ما. دیگه اصول فقه و موضوع اخلاق، این قضایای مهم در دین است که ما به اینات کمتر توجه داریم. این باعث شده که ما نقش ما در زندگی ما، نقش ما در جامعه ما، نقش ما در جامعه بشری کمرنگ باشه و ما به اسلام اونقدر پابندی و اونقدر اهتمام به تمام جوانبش نداشته باشیم. اگر این بخشا احیا شود و از سر گرفته شود، ما یقین دارم که ما مسلمانای کامل و اسلام چون برتر است و بالاست، مسلمان ها هم همراهش بالا میشه. الله متعال همه ما و شما رو یاری برسانه. بسیار سپاس جناب منصور صاحب بزرگوار. دوستان عزیز، به ادکا به سخنان جناب منصور صاحب و در برنامه قبلی به جمله‌ای که جناب منصور صاحب گفته بود، این بخش برنامه را اختتام میتیم.
بنیادها و سبلهای اولادایتان را محکمتر بسازید تا در آینده و در زندگیشان محکمتر به بار آید و باعث این شود تا دین را حمل بکند و دین را حاکم بسازد. دوستان عزیز، یک میان برنامه کوتاه زود و زود برمیگردیم. دوستانو بیا هم ښه راغلاست او هرکلی درته وایم. هغه دوستان چې د سید المرسلین له مدرسې څخه یې د فضیلت مقام ترلاسه کړی دی او توانېدلی دي چې د ژوند د زده کړیزې مرحلې او د یوې مرحلې پای ته ورسیږي. خپرونه کې راسره د همدغه زده کړیالانو او د همدغه طالب علمانو له جملې څخه تکړه میلمه دی. ځم د میلمه په لوري لومړی به ورسره معرفي شو، له هغې وروسته به د دغه دورې په تړاو ورنه وپوښتو او دا چې د راتلونکي لپاره څه تصمیمونه لري او غواړي چې په کومه برخه کې لا نور پسې هم زده کړې وکړي. سلامونه، سهار په خیر او ښه راغلاست او هرکلی درته وایم. علیکم السلام، ستاسو هم سهار په خیر او د معارف ملي تلویزیون ټولو لیدونکو ته ډېر زیاته مننه کوم. منندوی مو یم چې په خپرونه کې راسره یې. قدرمن لیدونکو او اورېدونکو ته که لنډ ځان ور وپېژنئ. زه ما نوم عرفان الله دی، د کابل ولایت د پغمان ولسوالۍ اوسېدونکی یم. ماشاءالله، جزاک الله خیر. ښاغلی عرفان صاحب، دا راته ووایئ چې څومره مهال کېږي په دغه مدرسه کې تاسو زده کړې کولې او د دغه سفر چې څو ورځې وړاندې تاسو پای ته ورسېدلی او هغه افتخار مو ترلاسه کړلو چې د فراغت نوم او د فراغت پګړۍ ده. دې په تړاو راته ووایئ څنګه سفر و، څومره وخت یې ونیول او څومره له خاطرو او خوندونو څخه ډک و؟ زه خو اصلا په دغه مدرسه کې چې ده 2 کاله کېږي زه دلته درس وایم، چې له وړې دورې نه ما دلته شروع وکړله او مخکې له هغې نه په افغان ترک دارالعلوم کې ما درس ویلي. ماشاءالله. او له وړې دورې نه په روسه کال موږ پر شروع وکړله، نو دا ډېر ښه سفر و د موږ د ژوند، ځکه د رسول الله صلی الله علیه وسلم د احادیثو یو مختصره او ډیره جامع یو لیدنه وله. بالکل. ځکه د نبی علیه الصلاة وسلام مکمل احادیث چې دي د صحاح ستو کې هغه دي او هغه په دغه 2 دورو کې چې دا مکمل تدریس کیږي. ماشاءالله ماشاءالله. راتلونکي اقدامات به څه وي؟ راتلونکي فعالیتونه به څه وي او د علم د لاسته راوړلو لپاره به په راتلونکي کې څه کوئ؟ علم خو خلاصای نه لري. بالکل. علم خلاصای نه لري او بالخصوص د احادیثو د اسلام کوم علم چې دا هیڅکله خلاصای نه لري او راتلونکي ته انشاءالله پلان لرم چې تخصص به کوم او پورته به ځم. انشاءالله. هر څومره مې چې وس او قدرت او توان ودرلوده زه به پورته په مدي مبارک دین کې علم کوم انشاءالله. ښاغلی عرفان صاحب، په کورنۍ کې څوک و چې ملاتړي مو او د کورنیو ملاتړ له خپل اولادونو څخه څومره انسان ته دا روحیه وربخي تر څو د دوی بنیادونه او اساسونه قوي شي او د ټولنې لپاره ستاسو په شان باندې تکړه ځوانان ټولنې ته وړاندې شي؟ د کورنۍ تشویق او حمایت ډیر مهمه ده. واقعا. ځکه یو ماشوم چې راغټیږي تر هغه پورې چې هغه خپل سویې ته رسیږي، هغه د کورنۍ حمایت او هغه ته ضرورت لري. بالکل. او ملاتړ ته ضرورت لري، ډیره مهمه ده. وکړئ د کورنۍ حمایت ډیر زیات مهمه ده په دې برخه کې. واقعا. سید المرسلین مدرسه لله الحمد ښاغلي منصور صاحب په شتون باندې بهترینه مدرسه ده. هغه څه چې ستا لپاره ډیر بهترینه و، هغه څه چې ستا په تل په یاد پاتې شي چې په دغه مدرسه کې و، هغه څه و؟ له دې مدرسې نه چې دا چې ما په یاد کې پاتې همیش په دې ما په یاد کې پاتې کېږي یو ښه تدریس. ځکه په جامع کې تدریس ډیره مهمه خبره ده. واقعا. نو هر څومره چې یو ځای کې ښه تدریس وي، هغه ځای د هغه ځای محصلینو شاګردان او دا به څه ده یو ښې درجې ته رسیږي. بالکل. ښاغلی عرفان صاحب، که دا راته وایي چې موږ تاسو احادیث زده کوو او احادیث هغه څه دي چې د قرآن کریم د احکامو تشریح پکې ده یا هغه الګو چې موږ تاسو په ژوند کې لرو، د ژوند د بڼې لپاره لرو، رسول اکرم صلی الله علیه وسلم د هغې الګو په تړاو باندې معلومات ترلاسه کول دي او د خپل ژوند د مسیر پیدا کول دي. څومره مهمه ده او څومره اړین ده چې هر هغه حدیث چې موږ تاسو لولو له خپل ځان سره مقایسه کړو او دا وګورو چې څومره د دغه حدیث پر اساس باندې موږ ژوند تیروو. د احادیثو چې کله یو نفر وایي هغه باید هر نفر په خپل ژوند کې عملي کړي. بالکل. نو چې په ژوند کې یا حدیث د رسول الله صلی الله علیه وسلم عملي شي،
نو هر شی هغه انسان او هغه وطن چې په هغه ځای کې د رسول الله صلی الله علیه وسلم احادیث په خپل هر نفر په خپل ځان عملي کوي نو هغه وطن جوړیږي. خبره دا نه ده چې مثلا موږ ووایو چې د علم د اسلام دین یا دروس یا احادیث نو دا نور علوم عصري علوم چې دي دا هم مهمه دي په هغه کې خو اصلا څه ده دا د دین علم احادیثو قرآن د دغه په ځان باندې عملي کول ډیره مهمه خبره ده. بالکل ډېر زیاته مننه کوم عرفان صاحب دا چې راسره وایي واقعا موږ ته مو افتخار راوبخلو د یو ځوان په حیث باندې چې د دین علوم برخه کې زده کړې کوي او هوډ دې دا دی چې له خیره پکې تکړه متخصص شي. ستاسو پیغام درنو هیوادوالو ته؟ زما پیغام درنو هیوادوالو ته دا دی چې دین زده کړي بالکل په دین کې ځان ورسوي ځکه نور علوم دي ورسره زده کړي. نور علوم څه ده مهمه دي ورسره ځکه دین څه ده د هغې دنیا لپاره موږ توشه برابروو. بالکل او دینی د عصري علوم چې دي عصري علوم د دې لپاره چې موږ د خپل وطن د خپل دین حفاظت وکړی سو. بالکل نو دې لپاره دین مهمه دی. واقعا ډېر زیاته مننه کوم درنو دوستانو لکه څنګه چې ښاغلي عرفان صاحب درته زیاته کړله راځئ تل دا هڅه وکړو چې د خپل ژوند اصلي محور یا اساسي محور زموږ تاسو شرعي علوم وګرځوو. که موږ تاسو یوه لنډه بیلګه چې تل مې په خپرونه کې یاده کړې ده تاسو ته درکړم د اسلام دین داسې یو شکل لري لکه څنګه چې موږ تاسو خښتې جوړوو. کله چې موږ تاسو یو قالب راخلو په هغې کې هر هغه څه چې غواړو واچو ځای پر ځای کو د همغه قالب شکل باید ځان ته غوره کړي. نو اسلام هم همدغه خاصیت لري. اسلام شرعي علوم زموږ تاسو د ژوند قالب دی. د دغه قالب دننه هر هغه څه چې موږ تاسو په ژوند کې ورسره مخ یو ځکه دا دین دی او دین د لاس مینځلو څخه تر نړیوالو ارتباطاتو پورې لري. نو د ژوند هره چاره په دغه قالب کې برابر لپاره باید دین زده کړو تر څو د دنیا او آخرت بریاوې زموږ په نصیب شي. لنډه دمه بیرته راګرځو. د علم زده کړه وکړئ هغه که په چین کې وي. یعنې معنا دا چې د علم په زده کړه پسې تاسو ووځئ سفر وکړئ هغه که هم ډېر زیات لرې وي. واقعا د هغې عملي بیلګه راسره په خپرونه کې ده. بسم الله جان حبیبي له بدخشان ولایت څخه کابل ته راغلی دی او لله الحمد چې د حدیثو حفظ یې کړی دی او ځانګړې حلقه کې د حدیثو حفظ کړی دی. دا چې دا دوره څنګه وه او څومره له لاسته راوړنو څخه ډکه وه او د دوی سفر چې له بدخشان څخه یې راپیل کړی و څومره مهال وړاندې و او څومره لاسته راوړنې یې لرلې دي دا به له ښاغلي بسم الله جان حبیبی څخه پوښتو. سلام بسم الله جان، صبحت بخیر و بسیار زیاد خوش آمدی. و علیکم السلام و رحمت الله. صبح شما روان شد. بسیار زیاد تشکر از این که در برنامه تشریف آوردی. جناب حبیبی دقیقاً چقدر مدت زمان قبل شما رخت سفر بستین و از بدخشان به سوی کابل به دنبال کسب تعلیم و تربیت علم و دانش اسلامی آمدین؟ تقریبا یک 3 سال پیش سال 1399 به کابل آمده بودیم و قرآن کریم ما حفظ کرده بودم. ماشاءالله جزاک الله. در کابل آمده در مدرسه سعد بن معاذ میگن در اونجا دور میکردم. ماشاءالله. بعد قرآن کریم را یاد کردیم. سال 1400 هفته عمل دستوربندی کردیم. بعد از او به طرف وطن برگشتیم، در وطن ختمم دادیم. بعد از سال بعدی که اومدیم 1 سال تجوید هم خواندیم. ماشاءالله ماشاءالله. بعد تجوید سال گذشته درجه علوم خواندم در مدرسه دارالعلوم فیض العلوم و بعد امسال درجه ثانیه میخواندم در پلوی از یکی درجه ثانیه میخواندم. الحمدلله 1723 حدیث هم حفظ نمودم. ماشاءالله. است 8 سال ان شاء الله درجه ثالثه میخوانیم. ماشاءالله جزاک الله خیر. خداوند علمتان برکت پرته. سفر 4 ساله چقدر سفر عالی بود از بدخشان تا به اینجا و وقتی که به خانه برمیگردی با یک اندوخته جدید، با کسب علم جدید و با یک افتخار جدید، چقدر خانواده خرسند می باشه و چقدر دوباره به خودت روحیه میده که کاری را انجام دادی که باعث خوشنودی خانواده و پروردگار شدی. الحمدلله کار را انجام دادیم که خانواده و الله و رسولش همگی خوشحال شدن که راه تعلیم و تعلم است. بسیار عالی. زمانی که بخیر دوره ثالثه و دوره ثانیه به اتمام رسید و شما توانستین که این بخشی از علوم به پایان برسانید، اقدامات بعدی فعالیت هایتان و اقدامات بعدی دروستان چی خواهد بود؟
اقدامات بعدی ما نیست که دوره تحصیل را به اختتام برسانیم و بعد از اینکه دوره تحصیل را به اختتام رساندیم میخواهیم که در آینده یک عالمی باشیم که یک عالم حقانی که افغانستانی که به زانو افتیده را به پا ایستاد بنماییم. بسیار عالی، بسیار عالی. کیها بودن حمایتت کردن و کیها بودن که همواره برات روحیه داد، خودت تشویق کرد که بسم الله جان حبیبی میتونه به خیر تبدیل به عالم بزرگ نه تنها افغانستان بلکه به سطح جهانی و جهان اسلام شود و دوباره افتخارات را برای این کشور عزیز و عالم اسلام کسب بکند که بزرگان این دین و بزرگان اسلام کسب کرده بودند؟ حمایت ما را که است از طرف خانواده، از طرف پدرم حبیب الله نامشان بود میکردن و بعد از آن که ما قرآن کریم را حفظ نمودم پدرم وفات نمودن ان الله و انا الیه راجعون. و بعد از آن الحمدلله حمایت ما را ماماهای میکنن که و کاکاهای میکنن به نام استاد امام حسین خادم میگن ماشاءالله. و دیگه فیض الرحمن میگن، سیف الرحمن میگن. بابام الحمدلله هم اینا حمایت مرا میکنن و تشویق میکنن مرا به اینکه در آینده یک عالمی باشم که واقعا بتونم که به هموطن خود و به دین الله و رسول خدمت کرده بتوانم. ماشاءالله. ما هم افتخاری همچو قهرمان را داریم که در برنامه هستی. میخوایم از زبان این قهرمان عزیز و این عالم بزرگی که من دقیقا همیاله حس میکنم که چی ابرمرد بزرگ در کنارم نشسته است، پیامش به هموطنان عزیز چه هست؟ پیام ما به هموطن عزیزی است که باید راه تعلیم و تعلم را در پیش بگیرن و بعد از اینکه راه تعلیم و تعلم را در پیش گرفتن در هر مدارس افغانستان که بینین حافظان قرآن کریم فارغ میشن، از دوره حدیث فارغ میشن، اما متاسفانه حافظان حدیث مثل علمای سابقه واری امام بخاری رحمه الله تعالی، امام مسلم، امام مالک و غیره واری کسی نیست که حدیث رسول الله صلی الله علیه و سلم در کتاب‌ها اسیر است، اما جوانی پیدا نمیشه که حدیث رسول الله صلی الله علیه و سلم را حفظ کنه و با آنها عمل نماید. پیام ما به هموطنان گرامی است که در پهلوی از اینکه حافظ قرآن کریم شدن، قرآن کریم را حفظ نمودن، باید که حدیث رسول خدا صلی الله علیه و سلم را حفظ نمایند و با آن عمل نمایند تا اینکه حدیث رسول الله صلی الله علیه و سلم در کتاب‌ها اسیر نمانه. بسیار زیاد عالی، ممنونتان دوستان عزیز. این چهره افغانستان من هست و این ابرمردان و قهرمانان کشور من هستند که تلاش میکند تعلیم و تربیه را مسیر زندگی خود قرار میده و ما اگر همه ما و شما و همه کسانی که در رأس این حکومت قرار دارند تلاش بکند برای تقویت اینها، برای مساعد ساختن امکانات برای اینها، ما واقعا شاهد ابرمردان خواهد بودیم که در سطح جهانی شگفت انگیز خواهد بود و یک شگفتی بسیار بزرگی را به بار خواهد آورد. با امید این که همه هموطنان عزیز ما در راستای تعلیم و تربیت گام‌های استوار بردارند و این افغانستان را با شکوه موفقیت برساند. میان برنامه کوتاه، بعد از میان برنامه باز هم با دانش آموزان و دانش یافتگان بسیار توانای مدرسه سید المرسلین خواهیم بود. بیا هم خرغلاست او هر کله شي د خبرونې دوام دی او د خبرونې په دوام کې را سره تکړه زده کوونکی انصر الله جان دی دا چې توانېدلی دی د الهي کلام ټولې برخې یعنی دېرش واړه برخې حفظ کړي او دا افتخار خپلې کورنۍ ته او د آخرت په ورځ خپل پلار او مور ته تاجونه ډالۍ کړي را سره په خپرونه کې دی. زم د انصر الله جان په لوري ورسره به خبرې وکړو چې څومره مهال یې ونیولو او له خیره راتلونکي کې به څه کوي. سلام انصر الله جان، خوش آمدی به برنامه و صبح زیبایت بخیر. خوبه، شکر. خوبه، زنده و سلامت باشیم. ممنونتان. ما هم بسیار خوشحال هستیم که حافظ ماشاءالله بسیار توانا و بسیار جوان مهمان برنامه ما هست. انصر الله جان، چقدر وقت در بر گرفت تا بخیر بتانی 30 جزء کامل کلام الهی را حفظ بکنی؟ 2.5 سال. ماشاءالله. بله. ماشاءالله. 2.5 سال کامل در مکتب، البته در مدرسه سید المرسلین بودین یا در دیگه جای هم حفظ کردی؟ نه، در مدرسه سید المرسلین بودم. ماشاءالله. چقدر خاطرات عالی از اساتید بزرگوار خود داری و کسانی که مدیریت این مهد تعلیم و تربیت اسلامی را به عهده داشتن. چقدر خودت تشویق میکردن که ماشاءالله باید بتانی به بهترین و احسنترین وجه خودت حفظ کلام الهی را انجام بدی؟ زیادتر تشویق میکردن. بسیار. بله. که ها تشویق میکردن؟ این مولی سبعتی الله، استاد نقیب الله، ماشاءالله. امی استادمان بسیار. نعمت الله. بسیار عالی. بسیار عالی. از کدام ولایت هستی؟ ما از ولایت کابل هستم. از ولایت کابل هستی. بله. لیلیه بودی یا نهاری بودی؟ لیلیه بودم. بسیار عالی.
حالا هم لیلیه هستی؟ بله. چقدر مدت زمان بعد خودت به خانه برخواد گشتی با دستاورد بسیار عظیم و بزرگ؟ روز شنبه میم، روز پنجشنبه میریم. بسیار عالی. بله. بعد از این که بخیر حفظ خوال انشالله تمام شده و گردان هم تمام خواهد شد، سپس تصمیم بر چی هست که انصارالله جان در کدام بخش تعلیم ببیند و کدام علوم کسب بکند؟ میخوایم کتاب بخوانم. در آینده باید یک مولوی بزرگ شوم. انشالله. کی تشویق میکرد و دقیقا در طفولیت زمانی که خودت حفظ شروع نکرده بودی که ها تشویق کرد که انصارالله جان باید حفظ بکنه؟ این پدر و مادرم، بیادرایم، ماشاءالله. کاکایم. وقتی که چند روز قبل خودت دستار فضیلت حفظ کلام الهی را به سر بستی و به خانه برگشتی با پدرجان و مادرجان و همه اعضای فامیل دیدن کردی، چقدر برات خوشحال بودن که توانستن بچه کوچکش دستاورد بسیار بزرگ داشته باشه؟ بله. بسیار خوشحال بودن؟ بله. کی بیشتر از همه خوشحال بود؟ مادر پدرم. اولین مبارکی را کی داد برید؟ اولین مبارکی را پدرم دادک. پدرجان داد. بله. و خودت اولین بار این مژده را به کی دادی؟ اولین مژده را به پدرم دادم. بسیار عالی. خداوند پدرجان حفظ بکند و انشالله که خودت هم افتخارات بسیار بزرگی را برش کسب بکنی. ما خیلی خوشحال بودیم که با ما بودی. خودت به دوستان دیگر، کسانی که همسن و سالت است، چی گفتنی داری؟ من به خاطر میگم کسی در افغانستان به زنو هم شده باید افغانستان به پای استاد شود. بله. بله دیگه درس بخورن بچه ها. بسیار عالی. دوستان عزیز، شکوهمندی افغانستان، شکوهمندی اسلام و شکوهمندی این خطه خاکی به دوش شما هست. شما هر کدامتان باید خود را در قبال این مسئولیت های بزرگ مسئول بدانید. هر کی اگر به اندازه توان خود مسئولیت خود را گرفت، شما شاهد خواهد بودین که افغانستان و اسلام دوباره به همان تاریخ زرین خود که واقعیت حکومت میکرد و سخن اسلام سخن جهان بود برخواهیم گشت. یک وقفه کوتاه برمیگردیم. دوستان عزیز، خوشبختانه در لحظات پایانی برنامه با یک ستاره درخشان هستیم. ستاره‌ای که در حفظ کلام الهی مقام اول را از طرف وزارت معارف و ریاست معارف شهر و برنامه رقابتی که در این ریاست برگزار شده بود مهمان برنامه ما هست و میشنویم از خودشان راجع به فعالیت‌هایشان و راجع به این دستاورد عظیم و بزرگ. سلام، صبح بخیر، خوش آمدی یاسر جان عزیز. سلام علیکم، خوش باشین، صبح شما بخیر، صبح افغانستان بخیر. بسیار زیاد تشکر، واقعا که ما هم افتخار داریم که با ما هستی، چون که ستاره درخشان خودت حفظ کلام الهی هستی. راجع به این برنامه بر ما معلومات بده. برنامه دقیقاً چه زمان برگزار شده بود و در میان چند حافظ بود که ماشاءالله توانست یاسر جان بسیار توانای ما مقام اول کسب بکنه؟ ما در وزارت تعلیمات روز یک شنبه رفتیم اونجا ثبت نام کردیم از طرف مدرسه سید المرسلین و اونجا باز ما را روز دوشنبه به خاطر می خود امتحان تلبیسته بود. باز ما که اونجا رفتیم امتحان دادیم. باز اونجا معمولا 50 نفر از حافظ بود که میخواستن امتحان بتن و در این قاطی 50 نفر باز توانستم که مقام اول از آن خود کنم. چقدر خوشحال بودی که توانستی در میان 5 حافظ و هم حافظان توانایی که هر مدرسه حافظان بسیار توانای خود را به این رقابت معرفی کرده بودند توانستی کسب مقام اول کنی؟ من شب و روز زحمت کشیدم، درس خواندم و من لیلیه بودم در مدرسه. ماشاءالله. خانه ما نزدیک بودم، ما هفته‌وار میرفتم خانه. بسیار عالی، بسیار عالی. شب و روز زحمت میکشیدم تا که سپارای ما خواندم و قاری صاحب ما سر ما زحمت کشید تا که به این مقام رسیدم و توانستم که درجه اول از آن خود کنم. ماشاءالله. در حال حاضر در مدرسه سید المرسلین مصروف فراگیری کدام بخش از علوم هستی؟ هم در بخش قرآن کریم هستم و هم در بخش علوم دینی درجه اول، یعنی درجه اعدادیه. یعنی آمادگی بخیر برای درجات درجه بالاتر. بله. انشالله که خودت موفق باشی و موفقیت های مزید دنیا و آخرت نصیبت باشه. هموطنان عزیز، وقتی که بشنوه که مهمان برنامه حافظ کلام الهی و هم کسی که کسب مقام اول کرده است، حتما در دلشان میگرده که یک ترتیل بسیار عالی و دلنشینی از این حافظ توانای ما بشنود.
پس میریم یک ترتیل بسیار عالی به صدای یاسر جان میشنویم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا صدق الله العظيم. ماشاءالله، جزاک الله خیر. خداوند در علمتان، در صدایتان و در همه فعالیت هایی که برای اسلام انجام میتین برکت بیندازد. یاسر جان عزیز، حامی خودت در خانواده کی بود؟ حامی خودم پدرم بود، مادرم بود، کاکاهایم، برادرهایم، همه ایشان بودن تا که مرا حمایت کردن تا که بتانم حفظ قرآن کریم به پایان برسانم و کتاب علوم دینی را شروع کنم. ماشاءالله. در سطح جهانی علمای بسیار بزرگ وجود دارد و خودت هم با نامهای آنها آشنا هستی. یک روزی که خودت آرزویش داری که به آن مقام برسی و به اندازه آن عالم بزرگ برسی، کی هست و انشالله چقدر باورمند هستی که انشالله میتونی به آن مقام دست پیدا بکنی؟ من میخوایم الگوی خود دکتر ذاکر نایت قرار بدم. انشالله که خودت یکی از مبلغین بسیار توانا باشی. انشالله. بسیار عالی میشه و انشالله در کنار این که کسب علوم دینی میکنی تلاش کو که به خیر زبانهای بین‌المللی هم یاد بگیری که نه تنها افغانستان بلکه همه کسانی که در سطح جهانی هست از توانایی های یاسر جان ما مستفید شود. بله خیر. ببینین من خودم میخوایم که در آینده خوب یک عالم برجسته شوم تا که بتانم نه تنها افغانستان بلکه بتانم تمام دنیا را، کسای مثال امریکا و اسرائیل، اینا را بتانم که پرچم اسلام در کشورشان بالا کنم و بتانم که اونا را برای راست، برای حق و برای دین الله هدایت بکنید. بسیار عالی. خداوند شما را اجر نصیب بکند. پیامت به دیگه جوانان چه هست؟ پیامم به دیگه جوانان همی است که درس بخوانند، تلاش کنند و شب و روز تلاش کنند که تا که یک جای در آینده، یک جای بالا و یک مقام بزرگ مقام بزرگ کسب کنند. بله دوستان عزیز، این صحبت های جوان رشید صحبت های عادی نیستند. این علم و این تلاش های این چیز ساده نیست، بلکه این صدای پیشرفت را بر ما می‌دهد و صدای اصلیت اسلامی که همواره تلاش میکنه تا باعث هدایت کسانی که هدایت نیافتند شود و حاکمیت اسلام را در سطح جهانی داشته باشد. و ما باید همه ما و شما تلاش بکنیم برای این الفرایض و برای این تاج الفرایض که حاکمیت اسلام هست و حاکم ساختن اسلام در سطح جهانی هست تلاش بکنید. دوستان عزیز، واقعا همه ما و شما مسئولیت داریم به نوبه خود در هر بخشی که تخصص داریم. باید تلاش بکنیم باعث خدمتگزاری برای حاکمیت اسلام و برای حاکم شدن اسلام و برای حاکم شدن بما یحکم بما انزل الله شویم. دوستان عزیز، این زمان خواهد بود که شما قدرت اسلام را درک خواهد کردین و این زمان خواهد بود که عده کثیر از احکام اسلام که نیازمند حاکمیت کلام الهی هست شما با آن خواهد رسیدین و باعث خوشنودی
پروردگارتان خواهد شدین. دوستان عزیز، این بود برنامه امروزی ما که با مهمانان بسیار ارجمند از مدرسه سید المرسلین و این معهد تعلیم و تربیت اسلامی که جناب منصور صاحب این را مدیریت میکند و واقعا برنامه‌های بسیار عالی هست. خداوند اجر نصیب بکند جناب منصور صاحب و خداوند اجر نصیب بکند همه همکاران تکنیکی و نشراتی مرا که همواره تلاش میکند این برنامه ها را تقدیم شما دوستان عزیز میکند. تا برنامه بعدی که باز هم من محمد جواد شیرزایی با حضور مهمانان دیگر در حضور شما حضور پیدا خواهیم کرد. تاسو پلوی او بخون که څښتن خدای سپارم. روزتان خوش، وقتتان خوش، لا خوښیو او خوشحالیو ډکه ورځ ولرئ.